بنشتو تور دو فرانس زوا حدا عبيتنا يورلو تور درا زغونه كرايتيريوم دوفينت مال سنبت فليمولم زحلف عمت عم بس عقبه زول در كوين مستشلمه ارترا وتقلا ما دانيال تخلا هيمانوت دما لو عمت ولي يساتفولم ناي لو محمد كرايتوريوم دوفينه زحلفه سنبت بن 4 كيلومتر ناي غزي ودر تجمره خوينو اسبانياوي البرتو كونتادور كاب كلب تيم كوفي نترحكت ب 10 دقيقه 36 كاليتن بمشفان قداماي كويد تعويتهم اذا ناي ولكي ناي غزي مدرخ اب ترير عقبه استخيرت منبران كلهم تقرادمتي فتانيت كم زنبر استفلت خوينو كاب كونتادور بشدو شخاليت دحيرو ريتشي بورت كاب كلب بي ام سي كلاي درجه خحزن كلو سالسايد ما ب 10 3 خاليت زدحره كريستوفر فروم كاب كلب سكاي كوينوم ابزول درزي اتي زحلفه عمت متامراتاو بقعتان بس عقبه كرايتوريوم دوفينه كون زخالي ارتراو تقرا ما دانيال هيمانوت كاب قدامي مالت البرتو كونتادور حدا دقيقه 46 كاليت اندحرو مبل 87 كوين ودرو زازيمو نيروم تمالي اب كالاي مدرخ تقدمتي كاب كلوس ناب سينت فولباس استزرغحنا 186 كيلومتر ودر كايدوم ازا ودر زيانا اشتو عقبتا زحقفت كوانت نبرت بقصبتا ودر كمتزازم استفلت نغير نيروم ابتي استخير قصبتا ودر ما ناصر بوهاني كاب كلب كوفيدس قدامي كون كلو كالا ينس دوبشره كاب كلب لوتو سودان سالسايد ما سامبنت كاب كلب ارغبوني تعويتم ابز خليت مترخ دانيال كاب قدامي زخونه غيزه كي كسره مبل 108 درجه حيز ولدر زازيمم اب حفشاو ناي غزي ودرات مرح زلو اسبانياوي البرتو كونتادور نريتشي بورت ناي بي ام سي بشدي شخاليت كريستوفر فروم نايس كلب سكاي دما ب 10 3 خليت بليتو مرحነት حيز يقصلالو بحفشاو غزي دما دانيال كاب كونتادور 1 دقيقه 46 كاليتن بمدحر اب مبل 76 ترتاح تسريعلهم هاغراوي فدريشن كويسو اغري ارترا مس كونفدريشن كويسو اغري افريكا مالت كاف بمرددا اب غداي فقاد غانتات مالت كلب لايسنس سيمينار اكايدوم እቲ ሰሚናር ካብ ካፍ ብዝመጹ 3 ኪኢላታት ጋናዊ ኢንስትራክተር ኦቲ አካንተነ ፍራንሲስ ታንዛናዊ ኢንስትራክተር ለስሊ ሊዮናርዶ ሊንዳ ከምኡ ናይጀራዊ ኢንስትራክተር አዳም ሳምሶን ዝታቡ ኮይኑ ካብ መላይ ራስ ተወከሉ ሓለፍቲ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ዞባታትን ክለባትን ድማ ተሳተፍቲ ነይሮም እቲ ሰሚናር ንክልተ መዓልታት ዝቀጸለ ኮይኑ ኣብዚ ዋንዚ ብካፍ ተወዲቡ ኣብዚ ከድ ሃገራዊ ግጥማት ሳተፋ ኩለን አፍሪካን ጋንታት ናይ ካፍ ዝተፈላለየ ደረጃ ዘሎ ፍቃድ ከረኽባ ግድነት ኮይኑ ዘለዩ ሃገራዊ ፌደሬሽን ነት መስርሕ ብሰሚናር ጀሚሮ ዘሎ ኣብቲ ብሰንበት ዝተኻይደነ ምዛዝን ማዓልቲ ለተቀዳም ዝፈለማ አስተምሮ መቀጸልቱ በጋናዊ ኦቲ አካንተነ ብዛዕባ ዝሓለፈ ፍጻመታት ኩዕሶ እግሪ ኣብ አፍሪካን በኸመይ ድማ ሃገሩና ብዝሕጂ በጭሓቶ ዘላ ደረጃ ኩዕሶ እግሪ ብሰፊሕ ከም ዝበጽሐትን መርዳእታ ክብን ከሎ ብዘይካዝ ድማ ታንዛናዊ ኢንስትራክተር ለስሊ ናይጀራዊ ኢንስትራክተር አዳሙ ኣብ ትሕቲ ቅርጺ ክህልው ንዝግባኑ ውጥናትን ዝምልከት ከምኡ ናብ ማሕደራ ገንዘብን ንግዳዊ ዋኒን ስራሕተኛታትን ተሳተፍቲ ሰሚናር ብጉጅለታትን ቃል ብፕሮጀክት ኣሰንም ሰፊሕ ምብር ሂቦምሎም ኣብ መዛዝም ሓላፊ ምክትል ሃገራዊ ፌደሬሽናት ሃገራዊ ኦሎምፒክ ኮሚቴን ኮሎኔል ሰለሙሲም ኣብዛቡ ናይ ማዕጸው ቃል እቲ ሰሚናር ንዕቤት ጋንታት ኤርትራ ዓብ ኣስተዋጽኦ ከም ዘለዎ እሙንቶ ድሕሪ ምግላጽ ነቲ ስልጠና ብኽፉት ልቢን ዘቐረቡ ኪኢላታት ካፍ ሞጊሶም ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ድማ ነቶም ንክልተ መዓልቲ ትምህርቲ ዝሃቡ 3 ኢንስትራክተራት ህያባት ኣበርኪቶም ኩብራ ተዓዘብቲ ኣብቲ ጉዳይ ሰፊሕ ኣፍልጦ ንምርካብ ኣብ ጋንታት ዝህልዎ ጽልዋ ምፍላጥን ንገለ ካብ ተሳተፍቲ ኣዘራሪብና ነርና زي تمرت زي نوح زبالة زي كم ممرحي ناي فيفا يكون ناي كاف أب السفر على درجات الركابة كلابات نتي زلوا ناساتن معبالات نبحد الدرجة نمسون نمدفون زقبل قالسيو نابنت نحنا كم أب أفريقيا زلنا ناي كاف وددرات ناي كونتيننتال كابس انت دا لايسنسينج ديغيرنا ኣብ ዝግበር ውድድራት ከም ዝናይ ቅድመ ሕጂ ዋላ ክለባትና ዝኸድኦ ዝነበራ ብከምኡ ክኸዳ ኣይኽእላንን ምክንያቱ ሕጂ ማንዳቶሪ እናኾነ ግዴታ እናኾነ እዩ ዝመጽእ ዘሎ እቲ መስርሕ ነዚ ጉዳያት እዚ ግን ዳርጋ 12 ዓመታት ኣቢሉ ንድሕሪት ተሰሪሕሉ እዩ ምክንያቱ ኣብ ዝተፈላለየ ሕጋጋትናዊ እንተዳሪኢኹም ብዛዕባ ላይሰንሲንግ ኣሎ ከም ኩሉ ዓይነት ስራሓት እውን ዝኾነ አሁን ትካል እንተዳ ኣሰባሂልና ኮይና እቲ ዝምልከቶ አካል ንዑ ዝምልከት ላይሰንስ ይዝህብ ናብነት ብናይ ጥዕና እንድሕር መጺና ብናይ ንግዲ እንድሕር መጺና እዚ ከዓ ብዛዕባ ፉትቦል እንተዳ መጺና ሓደ ካብ ክፋል ናይ ቢዝነስ ስለ ዝኾነ ብኡ ደረጃ ላይሰንስ ትኮና ኣለዎን كم يالله تمرتي تساتفت خصاب كندي بتقداسነት ተከታተልወሎ መን እዮም ከዘለው ተሳትፍቲ ኣብዚ ሕጂ ዘሎ ናይ ተሳትፎ ሕቶ ኣቀድማ ቢልዊን ናይ ቅድመ ኩነት ምድላው ዝብል ኣብ ዝሓለፈ ክልተ ሰሙናት ኣቀዲሙ ተዋሂቡ ነይሩ እዩ ሶዓ ካብዘን ዝተፈላለዩ ዘለዋ ክለባት ብፍላይ ካብ ዞባ ማእከል ይካየድ ስለ ዘሎ ኣብቲ ብሪፕሬዘንታቲቭስ ብወከልቲን መጽን ዘለዋ ካብ ዞባታት እንደገና እዚ ዓይነት ትምህርቲ ብዝሕጂ ትሪእዎ ዘለኹም
بلوكال انستراكتورز كا እንደገና ንዞባታት ክዝርጋሕ እዩ ሕጂ ኣቀድማ ቢሉ ዓበይቲ ስራሓት ዝተኻየደ ኣሎ ምክንያቱ እቲ ናይ ካፍ ናይ መምርሒታትን ሕጋጋትን ብትግርኛ ተተርጉሙ እንደገና ብእንግሊሽ አዶፕትድ ኮይኑ ንካፍ ከይዱ ኣብቲ ዘሎ ቋማትና ዊን እተን ክመሓሻ ዝግባእ አርቲክልስ ተመሓይሹ ፈጻመ ኣካል ኣጽዲቑ ሰዲድዎ እዩ ሕጂ እዚኦም ነቲ ዘሎ ኩነታት ትሪኦም ስጋብ ክንደይ ኣብ ግብራዊ ሰጊምና ኣለና እንታይ ሕፅረታት ኣለና ካብተን ካልኦት ሃገራት ኣፍሪካ ዝተፈለና ይኮናን ከምቲ ዝረኣናዮ ብዙሕ ክራይተሪያታት ይጠልብ ኸውን ግን ገሊኡ ግዴታ እዩ ናይ ግድን ንሱ እንተዘይማሊእኻ እታ ላይሰንስ ኣይትመፅን እንዳታ ላይሰንስ ዘይመፅእኻ ኣብቲ ዝካየድ ውድድራት ቀጥታ ተሳትፎ ኣይህልወካን ንሱ እቲ ኢምፓክት ናቱ ግን ንግዜ እውን ይህበካ እዩ የናስ ኣብዚ እዋን እዚ ካብ ካፍ ብዝመፁ ኣባላት ኢና ስልጠናዊ ሴሚናር ንወስድ ዘለና ኣብዚ ናይ ፍቓድ ምውሳድ ካብ ካፍ እሞ ከመይ ኣሎ ጋንታት ከመይ ትከታተሉ ኣለኹም እንታይ ኣሎ ሪኢቶኻ እቲ ዝውሃብ ዘሎ ሴሚናር ኣገዳሲ እዩ ደንጉ ከማና ቀዲሙ ክኸውን ነይሩ ዝብል ርእቶ እዩ ዘለኒ ኣገዳሲ እዩ እዚ ከዓ እቲ ብዙሕ ነገር ተርፈና ክኸውን ግን ብግቡእ እንድሕር ተሰሪሕሉ ከነማልኦ ዘይንኽእል ኮይኑ ንዓያ ይረኣየንን እዩ ማለት ክለብ ቀይሕ ባሕሪ ከም ክለብ ንዝበዝሐ ክፋል ናይቲ ረቑሒታት ከተማልእ ትኽእል ዶ ካብዚ እንታይ ነገራት ሒዝካ ናብ ጋንታ ክትከይድ ሓሳብ ኣለካ ንሕና ከም ክለብ ቀይሕ ባሕሪ ሓደ ዝተርፈና ነገር ኣሎ ግን መብዛሕትኡ ካብዚ እቲ ካፍ ዝሓተው መምዘኒታት ነማልኦ ኢና ብግቡእ ዝተወደበ ኣካያይዳ እዩ ዘለና ነተን ዝተርፋና ከዓ ቀልጢፍና ከነማልአን ከምኡ ዓይነት ድልየትን መንፈስን እዩ ዘለኒ ማለት እዩ ኣብ ክለብና ክትግብሮ እዚ ንካልኦት ጋንታታት ከመይ ክጸልዩ ንኩዕሶ እግሪ ሃገርና እንታይ ዝላ ክህልዎ ይኽእል እዩ ዝብል ገምጋም ኣለካ ንስኻ ከም ሓደ ኣላይ ናይ ዝዓበየት ክለብ ኣብ ኤርትራ መጠን እዚ ሕጂ ብሓፂር ግዜ ከተተግብሮ ኩሉ ምናልባት ክንሰርሓሉ እውን ስለዘይፀናሕና ዘፀግም ኮይኑ ክረአ ክእል እዩ ግን እንተወሓደ ብውሱናት ክለባት እውን ተተግቢሩ ከም ዝተኣታቶ ምግባር ኣገዳሲ ወይ ሰዓቱ ዝኣኸለ ኮይኑ ይስማዓኒ ሃገራዊ ፌደሬሽን ሰደቃ ቴኒስ ኤርትራ ካብ ፌደሬሽን ሰደቃ ቴኒስ ዓለም ብዝመፀ ኣዋሃዲ ናይ ልምዓት መደባት ኣህጉራት ኦሻንያን ኣፍሪካን ካብ መላእ ሃገር ንዝተዋፅኡ 9 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 26 ሰልጠንቲ ናይ ቀዳማይ ደረጃ ናይ ሰልጠንቲ ስልጠና ሂቦም ኣብቲ ካብ 29 ግንቦት ክሳብ 2 ሰነ 2016 ኣብ ጂምናዚየም ደንበሰንበል ብክልሲ ሓሳብን ግብርን ዝተዋሃበ ስልጠና ንመባእታዊ ኣገባባት ስልጠና ሰደቃ ቴኒስ ውዳበ ውድድራት ስልጠና ሰደቃ ቴኒስ ኣብያተ ትምህርትን ካልእን ኣብ ዘተኮሩ ኣርእስታት ሰፊሕ ትምህርቲ ተዋሂቦም ነቲ ስልጠና ዝሃበ ሚኒስተር ስቴፋን ብተገዳስነት ሰልጠንቲ ብሓፈሻ ንተሳታፍነትን ዓቕምን ደቂ ኣንስትዮ ዘለዎ ኣድናቆት ብምግላጽ ውድድራት ሰደቃ ቴኒስ ኣብ ኣብያተ ትምህርትን ኮምን ዝያዳ ንምዕባሎም ተተሰሪሕሉ ዓቕሚ ዘለዎም መንእስያትን ተካእትን ክፈርዩ ልዑል ተኽእሎ ከም ዘሎ ሓቢሮም ኣብ መዛዘመት ስልጠና ተሳተፍቲ ናይቲ መደብ ዝተዳለወሎም ወረቐት ምስክር ካብ ኮሎኔል ሰሎሞን ስዩም ሓላፊ ምክትታል ንጥፈታት ሃገራዊ ኦሎምፒክ ኮሚቴን ሃገራዊ ፌደሬሽናትን ኣብ ኮሚሽን ስፖርትን ባህልን ኤርትራ ክቅበሉ ከለዉ ኣብ መጻኢ ነቲ ዝቀሰሙ ስልጠና ብግብራዊ ስራሕ ብምዕባል ተካእቲ ብብዝሕን ዓይነትን ንምፍራይ ኣብ ዝካየድ ስራሕ ኣበርክቶም ክዕዝዙ ኣብቲ ኣጋጣሚ መዘኻኸሪ ቀሪቦም ግራስሩት ካበይ ናበይ ብዝብል ጭርሖ ሻምናይ ፌስቲቫል ግራስሩት ዞባ ማእከል ዝሓለፈ ቀዳም 4 ሰነ ኣብ ስታዲየም ኣስመራ ተኻይዶም ኣብቲ ላዕለዎት ሓለፍቲ ናይ ክብሪ ዕዱማት ወለዲ ሰልጠንቲ ህጻናትን ዝተረኸብሉ መዓልቲ ድማ 16 ንኡሳን ዞባታት ዞባ ማእከል በብውልቀን ነቲ መዓልቲ ማዕርግ ዝሃበ ሰልፍን ምርኢትን ተዓዘብቲ ተቕሪበን ብዘካዚ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ስፖርት ዝነጥፉ ዘለዉ ስፖርታውያን ድማ ብክልቲኡ ጾታ ኣብቲ መዓልቲ እውን ትሕዝቶታቶም ሒዞም ቀሪቦም ነይሮም ድሕሪ ሰዓበ ኣመሓዳሪ ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮምላን ዑስማን ኣውልያይን ኮሚሽነር ባህልን ስፖርትን ኤርትራ ኣምባሳደር ዘመረ ተኽለን ንሪባን ናይቲ መዓልቲ ምቑራጽ ነታ ናዋርሒ መመላእታ ኤርትራ ሙሉእ ዞር ሽግናጽነት ድማ ዳግማይ ኣብቲ መዓልቲ ወልዲዕማ ድሕሪዚ ኮሚሽነር ስፖርት ዞባ ማእከል ኣቶ እንድርያስ ኣስመሮም ነቲ ነጥብታት ኣመልኪቱ ሰፊሕ ጸብጻብን መብርሂን ኣቕሪቦም ስልጠና ህጻናት ዞባና መሰረት ኩሉ መደብ ምዕባለ ስፖርት ምዃኑ ድማ ነዘጀመረ መደብ ከማዊ ምትእስሳር ፈጢሩ ስምዒት ህጻናት ብምብርባር ስፖርታዊ ዲስፕሊን ታክቲክን ቴክኒክን ኣስሪቱ ዋንነት መንፈስ ሓዲራ ኣርጎ ህዝቢ ልዑል ጣልያን ኣመሓደርትን ፈጢሩ ህዝባውነቱ ከዓ እናረጋገጸ ይመጽእ ኣሎ ኣመሓዳሪ ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮምላን ዑስማን ኣውልያይ ብወገኑ ንዘሎ ህሉ ኩነታት ስፖርት ኣብ ሃገርና ልዕሉ ሓፂር ለባዊ ድማ ኣብቲ መዓልቲ ኣመሓላሊፎም እዚ ናይ ጋጣሚ ፕሮግራም ዮቤል ዝካየድ ዘሎ ዓመታዊ ዝካየድ ካብ 2012 እዚ መደብ ናይ ግራስሩት ብግቡእ ክጅምር ብኡ መሰረት እቲ ናይ ስፖርት ብኩሉ ዓይነት ኣመላምላ
اتحاد أولا بقى اتحاد بدي وقت مسرت إذن هاي جراتروت لومي رابعة عامتنا كم هانو نقول له بروين ካብዚ ብምቕጻል ዝተፈላለዩ ነቲ መዓልቲ ዘማምቑ ዝተፈላለዩ ስነ ጥበባዊ ምርኢታት ቀሪቦም ነይሮም። ዝበለጸ ምርኢት ናይቲ መዓልቲ ብሉጻት ሰልጠንቲ ዘቕረቦም ምርኢት ክኾን ከሎ ገለ ካብኡ ድማ ምስቶም ኣብ ዋንጫ ኣፍሪቃ 1963 ዝተሳተፉ ኤርትራውያን ምሕዝነታዊ ግጥም ኣካይዶም። እቲ ምርኢትን ምሕዝነታዊ ግጥም ድማ መጻኢ ኩዕሶ እግሪ ኤርትራ ብሩህ ምዃኑ ዘረጋገጸ ነበረ። ኣብ መዛዝም ናይቲ መዓልቲ ድማ በዘንጸባርቆ ምርኢት ሰልፊ ዕዉታትን ንኡሳን ዞባታት ዝተዳለወሉ ሽልማት ካብ ኢድ ዝተፈላለዩ ሓለፍትን ናይ ክብሪ ዕድማት ተቐቢለን። كبرات عزبتنا أبت معلتين حلفي كوميشن سبورت زبا مأكل أتو إندرس أسمرهم رخيمنا بزعبات فستيفال أزراري مانيرنا نايب حكي زغوني يخون ولادي ودو والو صبوك خدلو زي دليلن كم وصيتنا تخاني ولدي أبزوان زي أفلوتهم النعبي ندقوم متبعن ندقوم ناوتا مجزان زتفعله خجورو صنيحي من درجان وسان زوهات إذن هلو من ريادلناها خمقات سلطاناتو ندقوم نمتبعن وصيتنا يدقوم كأن مرأين ينابزي تأخيمنا لنا سلازي نايب حكي بهذا زفترة لك تساتفنتنا يا ولدي سلازي جراسروتس أبزوا مأكل كما وصلت نحزي خيد الله لنا أفنا مرينا نزار ولا نخل كأزي ترى مشاغلات بزين نايب حكي بتعمل صبوا يبزوا مأكل مناتو أب ملايين جزيف بازيتها وسلي عز جبر من محدار زوباي وأن تسمعهم صرح زلوها من محدار ويكام محدرتي نوسان زواهات تكوم كأني تنتفتاتو الناجور يا خيط صنيح أبزي زي النعاطر زلو من سيرة مرتي نايت زوان كمون أنا نفس وقف زي عود زي أبو عصود أجرت راي كنا ننتف أبستفى على زوايا فدرشنات لزنتف ناي زوايا فدرشنات أبركتون كمون هجرايا فدرشنات أبزي زجور زلو أبركتو بوهود يسرح سلزلوي بعبي خازوا ما أكل زلنا تحت أرسن سقطاتون هكمامتون جغرافيا وكله بقمة اتخاخاني نزي عينة ودابي خلنا نسرح زيادة تقولوا زفتري الكهزارة بتخلها بزي كازينة تبع المدمع أنه زبون وكيلهم زموتو كل تتمهرون نتزن بري هواه بخمس سعب مزقال سوام ካብ ዝተፈላለዩ ሃገራት ዝመጹ ገዳሚ ኤርትራውያን ተጻዋቲ ኩዕሶ እግሪ ምስ ኣብ ውሽጢ ሃገር ዝርከቡ ገዳሚ ተጻዋቲ ኩዕሶ እግሪ ጋንታ ዙላ ገዲም ዝሓለፈ ሰሙን ኣብ ሜዳ ካምቦችቼሮ ምሕዝነታዊ ግጥም ኣካይዶም ኣብቲ ስድራቤት ስፖርትን ናይ ቀረባ ዓርኹን ማሓዙትን ናይቶም ኣብ እዋኖም ብሉጻት ዝነበሩ ተጻወትቲ ተረኺቦም ዝተዓዘቡሉ ኣጋጣሚ እቲ ዝነበረ ኩነታት ንብዙሓት ገዳይም ኣፍቀርቲ ኩዕሶ እግሪ ንድሕሪት ዝመለሰን ትዝታ ዝገለፈን ነበረ እዞም ንውሕ ዝበለ ዓመታት ብሰንኪ ዝተፈላለየ ኩነታት ካብ ስፖርት ዓለም ተፈልዮም ኣብ ስደት ክነብሩ ዝጸንሑ ገዳይም ተጻወቲ እምበኣር ኣካላቶምን ኣረሳሲኖምን ኣዋዕዮምን ናብ ሜዳ ኣትዮም كلتين غانتات فلما قدمي ናብ ጾታ መታውን ድማ ምስ ሚኒስተር ፓብሊክ ወርክስ አቶ አብርሃ አስፋ ፕሬዝዳንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ አቶ ተስፋይ ገብረ ኢየሱስን ካልኦት ላዕለዎት ሓለፍትን ተላልየን ኣብዚ ምሕዝነታዊ ግጥም ኣብ 50ታት 60ታት 70ታት ኣብ ከም ጋንታት ሓማስን ኣከለ ጉዜ ኣድሉይ ዝተለመረብ ሎጎ ጭዋ ገጀረ ቴሌኮሙኒኬሽን ብሉጻት ዝነበሩ ተጻውቲ ከም ተክለ ኪዳነ ስልኪ ተስፋይ ጊዮርጊስ ቢደ ማርያም ቆቃሕ ኪዳነ አስፋ ዓያን አብርሃ ተክለ ብርሃነ ዓነገር ግሽሎ ብርሃነ መስግናን ካልኦት ተሳተፍቲ ነይሮም እዚ ብራዊ የቤል መዓልትና ጽነት ኤርትራ من معزعلاهم مدب ولا كاب بخمس عين درجة بسفيعين فلما أنت تخيد أبزمت زول عمتات جنا عمت ككايدو تسفا كم زلومي حدا كاب ودب تينا إز مدب قديم تسعة كانت يونير نبر أتو باولوس لهم زردم بزي أب وشتهاجر زلون بزي ناي عسران حموشن عمت يوبل زتجبره أقدمنا هنا حسبنا نيرنا كدمي بعلنا سنة كنقولنا بناي أيروبلان ناي تيكيتات مغنيات كوردون قينا جن شحقوا بعلنا سنة بصبو سلز حلفة كي تسواخي قرصنا بدحل تبعال كم زكاير غيرنايو زم تصاوتي متيم زلو خاب شويدن جرمن تورونتو كندا أمريكا كمون تفرد أوروبا هجرات
حابيرنا مس زولا قديم ناي محزنة صوتها نخنكايد أبز خلته معالتزي الساليتنا زمد أبزي كم زخون غيرنايو أتوادا دبا بقديم تصاوتيم قديم تصاوت بعلو خلو قدم 75 أب إيرترا مستفلا لي أجانتات أبي لتصاوت زنور وهم ناشينال تيم تصاوت زنوري معلتي أب حمسات مسجانتا جزرتنا مسوات كوس أجر بهاجو جمرن كتسيل دمه مستيلي كوميونيكيشن تتصنبره أب وانو بلوس تتصاوت نبره أبت معلتنا بسنكنات ناتسجم كتساوت زي كله تخونه نتاكاب شورن جرماني تورنتو كندا أمريكا كمون كابز تفلا لهجرات أوروبا كابز موسوس تمسرت جانتا كم على يكون زوعله قديم تتصاوت تخلق كيلان سلكي تزنبره وهو أنت تذكره كم زقد فلو بخمس ساعة بيسقال صوم لكي ناي قدم زنبره صوتا مزي حجي زلو خاطرنا صراي تخلينا تجزين نرسو ترويتي زلو جين اتي تما دياسبورا زلو ويكانا وصاي زلو مستي هاجر زلو متسار وقارص لزي يقولوا كل ساعه ندفع نيرنا لو بزي مبل 10 مبل 25 عامت صنبل نغنى خبر كلمي كنت سيس عمل زوج برنامج نيرو تغنى عبد برنامج مدة بايرقبن جن حجي لو معلت كمزي في السنة غيرنا مسوغا بتوسعي قبل علي اتنين سنة بعال هاي بسعينا مسانا زنبرة مساوات تناسلو من هايلي نعون مذكرون إذا وانش أزياء مساوات لنا لكي يتصوتا أبز حجي زلو لك مسيرته زغانة لوتي يقبرالو زغا انتاي بجراس روتس جاميركا نابلا علي نفتحلف ازيو نمساي زي تلم بروغرامي هابتي انا زنور كل غزي صوتاتات صبو نيرو جنتم تصاوتون شحوكا هابتي وانتي نموغسوم ويكاني زمسغونو انتو نورو حجون الو بقعات زغون تصاوتي كمزا أنا أبزي ناي ديفيجن زريو صوتات تراغم سيتي كم جيرت زي مثلا تصاوتي كانت زلوم الله نعشتو تصاوتون زحابي زلو لو أبي ناي مايتم نايدي شام أبي ناي كيح بحري كم ما يمزلوتي باجو ومتاز أمسلو الله حياة زغون صوتي سلازي تي فريق أصالي يزلو انت دا خمزي جميلو زلو ناي غراس روتس انت دا قصيلو بروفيشنال زغون تصاوتون كان فرن في العمالي بزيكازي إتا سوساتات سبعاتات بقوقح تبل كنسمو زيارة زتصوع زنبره قديم تتصاوتي آتو تسوا جيورجيس بإيدا ماريون بوغم ناي بحق عبي تذكرو يو عبي تذكرو إتي قدام زحلفنا يو مسحاق صوتا نسونا بحكي تذكرني زقرم يغا تمليشنا نعون أبو خن ملس يتغلو زنبرا نقدم ناي دهريت نقدميت غيرنا يا مالتي قوم غيرنا خانا زوم من سياتي حواتنا قوم غيرنا خن كنساقاقرلهم إذا جراس روتس دبحل دلو خا مسرنا كلك خمتنا هنا حيزو كابت جزاوت نصعو تزنبرنا مسرت كوينو عند عقنا ايتي سبورت هاجرنا خون تسفان قبر إذن كل تجانتات أب زكالو قدم جانتا زولا قديم بزمزجبتن سلسة شتات سلسة بتعوتام مودة تدما جانتا زولا قديم عوته جانتا إرترا وانجرين تتصاوتي كابدا قدما ناي مت ببع زت لا ولا المناجو كاب إيد مينستر بابليك وركس أوتو أبرهاس فاتقبلن بمهنيات براوي يبيلي معلتنا صنة إرترا استخاهده سبورتا وقنا ودابة من محدار كبابيتات هاماتن وزوا قالا نفعي تزازيمهم أبتي بعسران شعاتن جنبوت أب ميدا عدقو على لزي تخيلنا مزازم مقدمات أمنيكو عساقرين نفتس أمزت رخبا قانتات دك تبعتيو من محدار كبابيتات حنبرتن سلع دعرون النيران حنبرت دما 4 بخلة تعوتام لدرجة كابسة أوتا قانتا دما كتمولي عبع لي عدقو على حدا بار تعوتام أب قدمات كو عسام مربب دك أنشتي قانتات حنبرتن سلع دعرون وانت تتعوتن حنبرتي كل تبار شعراتام